قېرىنداشلار، بۈگۈن سىلەر بىلەن يەنە كۆرۈشۈشكە چىقىپ قالدۇق. ھازىر ئاقساراينىڭ ئالدىدا مەن بۈگۈن بارالمىدىم. مەن مەشەدە شۇ نامايىشقا ئاۋاز قوشۇۋاتىمەن. ئاقساراينىڭ ئالدىدا ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ ئەلپىدار باشچىلىقىدىكى نامايىش، قېرىنداشلىرىمىز شۇ يەرگە يىغىلىۋاتىدۇ. ئاقساراينىڭ ئالدىدا چىراغ يېقىپ، ماتەم تۇتۇپ، نامايىش قىلىۋاتىدۇ. كۈندە كەچتە چىقىپ، مۇشۇنداق قاتتىق سوغۇقتا. بۈگۈن ئاقساراينىڭ ئالدىدا، ئەتە تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ ئالدىدا، ئۆگۈنلۈكى كاپىتال خىلنىڭ ئالدىدا ھەر كۈنلۈك نامايىشنى داۋاملاشتۇرىمىز دەپ، ئۇيغۇر ئامېرىكىدىكى ئۇيغۇر زىيالىيلىرىمىز، قېرىنداشلىرىمىز، خەلقىمىز، ئاياللىرىمىز، بالىلىرىمىز قەتئىي ئاشۇ ۋەتەندە ئوتتا كۆيگەن، چىرقىراپ كەتكەن، شۇنچىلىك يېرىڭلار ئوت كۆيۈپ باقسۇن قانچىلىك. ئاشۇ كۆيۈپ جان چىقىپ بولغۇچە ئاشۇلار قانچىلىك قىينالغاندۇ؟ نېمە دېگەن ۋەھشىيلىك، نېمە دېگەن پاجىئە، جېنىم قېرىنداشلىرىم، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ بېشىغا كەلگەن نېمە دېگەن پاجىئە. بۇنىڭ ئالدىدا بىز كېچىدە نامايىشقا چىقساق نېمە بوپتۇ؟ كۈندۈزدە نامايىشقا چىقساق نېمە بوپتۇ؟ ئۆيدە نامايىش قىلساق نېمە بوپتۇ؟ كوچىگە چېپىپ كەتسەك نېمە بوپتۇ؟ شۇ، بىز چوقۇم نامايىش قىلىمىز. ھەممىمىز قولىمىزدىن كەلگەننى قىلىمىز. سىياسەت قىلىۋاتقانلار ئالدىنقى سەپتە. جىددىي ئاقسارايغا خەت يازسۇن. جىددىي ستېيت دېپارتمېنتقا خەت يازسۇن. ئامېرىكا كونگرېسسىگە كىرىپ كونگرېسسلارنى قوزغاش كېرەك. ئەمدى ئامېرىكىدا ئاۋاز چىقىدىغان بارلىق سىياسىيونلارنىڭ ئارقىدىن بىز ئىتتىمىسەكمۇ بۇلار قىلىدۇ. لېكىن بىز يەنىلا ھەرىكەتچان بولۇپ ئارقىدىن ئىتتىرىشىمىز كېرەك. ئۆزىمىز تۇرۇۋاتقان دۆلەتلەردە، ئۆزىمىز تۇرۇۋاتقان دۆلەتلەرنىڭ پارلامېنتىنىڭ ئالدىغا بېرىپ ۋارقىراپ ئۇيغۇرنى قۇتۇلدۇرۇۋېلىڭلار دەپ. قېرىنداشلار، ئۆزىمىز تۇرۇۋاتقان دۆلەتلەر بايانات بېرىشى كېرەك. مۇشۇ ئاقساراينىڭ ئالدىدا قىلىۋاتقان نامايىش، ئۇ يەردە قىلغان، بۇ يەردە قىلغان ئىشىمىز، بىزنىڭ قېرىنداشلىرىمىز كۆيگەن، چىرقىرىغان قېرىنداشلىرىمىزنىڭ ئاۋازى ئاقسارايدا بۈگۈن، ئاقساراينىڭ باياناتچىلىرى ئېغىزغا ئالدى. ئامېرىكا كونگرېسسىدا كىرىستوفېر سمىت، ماركو رۇبىيو ئەپەندىملەر بايانات بەردى. ئۇلارمۇ ئۆزىنىڭ سۆزىنى قىلدى. يەنىلا داۋاملىق ھالدا، دۇنيا سىياسىيونلىرى بۇنىڭغا كىردى، بۇنداق قاراپ تۇرمايدۇ. بۇنداق ۋەھشىيلىك بىلەن ئۆلتۈرۈشكە قاراپ تۇرمايدۇ. چۈنكى بىزنىڭ 50، 60، 70 قېرىندىشىمىز ئوتتا كۆيۈپ ئۆلدى. چۈنكى 17 قەۋەت كۆيدى دېگەندە، يەتتە قەۋەت ئوت تۇتاشتى دېگەن ۋاقتىدا 10 ئادەم كۆيمەيدۇ. بۇ رېئاللىقنى دۇنيا بىلىدۇ. بىرەر 200 ئادەم يارىدار بولدى. قېرىنداشلار، بىز كوچىگە تۆكۈلۈپ كېتەيلى. بىزنىڭ قىلالايدىغىنىمىز ئاشۇ پۈتۈن دۇنيا جامائىتىنى قوزغاش. نامايىشنىڭ قولىدىن نېمە كېلىدۇ دېگەن قېرىنداشلار، نومۇس قىلىڭلار ئاشۇ گەپنى قىلىشتىن. ھەتتا مۇشۇ يەردە بىر چۆمۈچنى ئېلىپ، مەن يەرگە داڭ، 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 داڭ كوچىدا چىقىپ، بىر تۆمۈرنىڭ ئۈستىگە ئۇرۇپ، بىر بالا قاراپ تۇرسا، شۇمۇ بىر ئىنقىلاب. قولىدىن كېلىدۇ. تاما، تاما كۆل بولا دەپ تۈركىيەدە ھەر كۈنى چىقىۋاتىدۇ، كۆرۈۋاتىسىلەر. ياۋروپا دۆلەتلىرىدە داۋاملىق چىقىۋاتىدۇ، كۆرۈۋاتىسىلەر. بىزنىڭ مۇشۇ 60، 70 قېرىنداشلىرىمىزنىڭ قېنى، ئوتتا كۆيگەن چىرقىراشلىرى پۈتۈن دۇنيانى ئورنىدىن قوپۇردى، قېرىنداشلار. مۇشۇ شېھىتلىرىمىزنىڭ يىغىسى، ئاشۇ كىچىك نارەسىدە بالىلارنىڭ كۆيۈپ ئۆلۈشى پۈتۈن دۇنيانىڭ ئازادلىقىغا تۆھپە قوشتى، قېرىنداشلار. پۈتۈن دۇنيانى ئورنىدىن قوپۇردى. خىتاينىڭ ۋەھشىيلىكىنى، خىتاينىڭ فاشىستلىقىنى، خىتاينىڭ قاتىللىقىنى، خىتاي ھۆكۈمىتىنىڭ شۇ قەدەر ۋەھشىيلىشىپ كېتىۋاتقانلىقىنى پۈتۈن دۇنياغا كۆرسەتتى، قېرىنداشلار. بىزنىڭ شېھىتلىرىمىز بىز ئۈچۈن بەدەل تۆلىدى. ئۆيگە قاماپ، بىزنىڭكىنى مۇشۇنداق قىلغاندىن كېيىن خىتايلار قورقۇپ كەتتى، ئەتىگىچە بىزمۇ مۇشۇنداق بولىدىغان ئوخشايمىز دەپ. شۇنىڭ بىلەن ئورنىدىن قوپۇپ، ھازىر بېيجىڭ، ئىچكىرى ئۆلكىلەردە، ھەتتا شاڭخەيدە ئۈرۈمچى كوچىسى دېگەن تاختاينى ئېلىپ تاشلىدى، قېرىنداشلار. كۆردۈڭلارمۇ، قورقۇپ كەتكەننىڭ دەستىگە خىتاي. شۇڭا نامايىش مەسىلىسىگە سەل قارىماڭلار. سىياسىيونلار ئاقسارايغا، كونگرېسكە، پارلامېنتقا ئامېرىكىدىكىلەر ماڭىدۇ. مەنمۇ ماڭىمەن، خاتىرجەم بولۇڭلار. مەن مۇشۇ ئاپئاق چېچىم بىلەن مەنمۇ بارىمەن، كۆرۈشىدىغانلار بىلەن كۆرۈشىمەن. مەن جىم قويمايمەن بۇ ئىشنى. لېكىن ھەر بىر دۆلەتتە، نورۋېگىيە، شىۋېتسىيە، گوللاندىيە، گېرمانىيە، ئاۋسترالىيە، ئاۋسترىيە، كانادا، پۈتۈن ھەممە دۆلەتلەر، ئىتالىيە، ھەممە دۆلەتلەر، تۈركىيە، ئۆزەڭلار تۇرغان دۆلەتتىكى پارلامېنت ئەزالىرىغا بايانات ئېلان قىلدۇرغۇزۇڭلار. ئۆزەڭلار تۇرۇۋاتقان كۈچۈڭلارنى بىز كۆرەپ باقايلى. ھەر بىر دۆلەتتە تۇرۇۋاتقان تەشكىلاتلار مۇشۇنداق ۋاقتىدا ھەرىكەتكە كېلىڭلار. مۇشۇنداق ۋاقتىدا ئۆزەڭلار تۇرغان دۆلەتلەرنىڭ ئاۋازىنى چىقىرىڭلار. مۇنداقلا نامايىش قىلىپ قويۇپ كىرىپ كېتىپ، ئىككى تال بايانات بېرىپ قويۇپ كىرىپ كېتىدىغان ئىش يوق، قېرىنداشلار. قالغان كەسىپ بىلەن شۇغۇللىنىۋاتقان سىياسەتچىلەر ئۆزىنىڭ كەسپى بىلەن شۇغۇللىنىۋەرسۇن. سىلەر مۇشۇ ۋەتەننى قۇتقۇزىمىز دېگەنلەر، ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلىمىز، بىز ئۆزىمىزنى قۇتۇلدۇرىمىز، مۇشۇ خەلقنى قۇتۇلدۇرىمىز، ئۇيغۇر خەلقىنىڭ قىرغىنچىلىقتىن قۇتۇلدۇرىمىز دېگەنلەر، ئورنۇڭلاردىن دەس تۇرۇڭلار، قېرىنداشلار. ئۇ سەنئەت بىلەن شۇغۇللانغانلارنىمۇ تىللىماڭلار. تىل بىلەن شۇغۇللانغانغا ۋارقىرىماڭلار. ھەممىسى ئۆزىنىڭ خىزمىتىنى قىلسۇن. بىز ئۆزىمىزنىڭ خىزمىتىمىزنى تېپىپ قىلايلى، قېرىنداشلار. ئەمدى ئورتا ئاسىيادىكى قېرىنداشلىرىمغا ئىككى ئېغىز، ئىككى كەلىمە گېپىم بار. ئورتا ئاسىيادا نامايىش قىلىشقا رۇخسەت قىلمايدۇ. ھازىرلا ساقچىدىن ئەكىرىپ كېتىدۇ. ئۇ يەردە ئۇنىڭ ئۈستىگە خىتاينىڭ جاسۇسلىرى، كاگبنىڭ جاسۇسلىرى يامان جىق. سىلەر نېمە قىلىسىلەر؟ نامايىشقا چىقالمىغان قېرىنداشلىرىم ئورتا ئاسىيادا ئۆي-ئۆيلەردە خەتمە قۇرئان قىلىسىلەر. ئاشۇ ئۆي نامايىشى دەپ ئىجاد قىلىڭلار. ئۆي نامايىشى، ئۆي نامايىشى ئىجاد قىلىڭلار، ئورتا ئاسىيادىكى قېرىنداشلار. 10-20ڭلار ئولتۇرۇپ ئۆيدە قۇرئان ئوقۇپ، شېھىت بولغان قېرىنداشلىرىڭلارغا پۈتۈن دۇنياغا مۇراجىئەت قىلىڭلار. داستىخان ئۈستىدە ئولتۇرۇپ، پۈتۈن دۇنيا ئۇيغۇرغا ياردەم قىلىڭلار، ئۇيغۇرنى قۇتۇلدۇرۇۋېلىڭلار، بىزنىڭ ۋەتەننى قۇتۇلدۇرۇۋېلىڭلار دەپ، ئاشۇ دۇئايىڭلاردا مۇراجىئەت ئېلان قىلىڭلار. سۆزلەڭلار، ئۆيۈڭلاردا ئولتۇرۇپ نۇتۇق سۆزلەپ، شۇ ۋىدېئونى ۋاتساپلارغا تاشلاڭلار. ئورۇس تىلىدا، ئىنگلىز تىلىدا، قازاق تىلىدا، قىرغىز تىلىدا، ئۆزبېك تىلىدا سۆزلەپ چىقىرىڭلار، قېرىنداشلار. ئورتا ئاسىيادىكى قېرىنداشلار، سىلەرگە چاقىرىق قىلىمەن. تۆتۈڭلار بىر ئۆيگە يىغىلىپ، تۆت ئادەم ئاشۇ ئۆينىڭ ئىچىدە يىغىن ئېچىپ، نامايىش شەكىللەندۈرسەڭلارمۇ ھېساب. بولمىسا ئۆز ئائىلەڭلاردىكى بىر نەچچە ئادەم يىغىلىپ، ئەشەدە مۇشۇ نامايىش، ئۇيغۇرلارنى قۇتۇلدۇرۇڭلار. پۈتۈن دۇنيا بىزنىڭ ئاشۇ ئوتتا كۆيگەن قېرىنداشلىرىمىزنىڭ ئاقىغا كېلىڭلار دەپ دۇنياغا مۇراجىئەت قىلىپ، ۋىدېئوڭلارنى نېمىگە، ئاشۇ ۋاتساپلارغا تاشلاڭلار. پۈتۈن يۇتۇبلارغا قويۇڭلار، ھەممە يەرگە قويۇڭلار. ئىنقىلاب دېگەن مۇشۇ شۇ. شۇڭا ئورتا ئاسىيادىكى قېرىنداشلىرىمنى ئائىلە نامايىشىغا، ئۆي ئىچىدىكى قىلىدىغان، ئاشۇلارغا خەتمە قىلىدىغان، نامىزىنى چۈشۈرىدىغان، مەسچىتلەردە نامىزىنى چۈشۈرۈپ تۇرۇپ، شۇ توغرۇلۇق سۆزلەپ، ئاشۇنداق قىلىدىغان، مۇشۇنداق ئۆگىتىپ قوياي، مۇشۇ بويىچە قىلىڭلار. تۈركىيەدە تالاغا چىقالمىغان، تالاغا چىقمىغان ئاياللار ھەممىڭلار يىغىلىپ، ئاياللار ئايرىم، پەقەت زادى ئادەم بار يەرگە چىقمايسىلەر دەيدىغان ئىش يوق. بۇ قېتىم نامايىشقا گۈلدۈرلەپ چىقىڭلار. تالاغا چىقىدىغان، چىقمايدىغان، ئېرىم رۇخسەت قىلدى، قىلمىدى دېدى، قانداق ئەر ئۇ رۇخسەت قىلمايدىغان؟ قېرىندىشىنىڭ قېنى ئېقىۋاتقاندا خوتۇنىنى ئۆيگە سولىۋالىدىغان ئادەملەر يوق. ئاياللار، ئاياللارچە، ئانىچە. بىر كۈنى مالا تەشكىلاتلار چىقسا، بىر كۈنى ئانىلار چىقىڭلار. ئۇ توختاپ قالسا، ياشلار چىقىڭلار. بىر كۈن مەيدان تىنچ قالمىسۇن. ئۇيغۇرنى قۇتۇلدۇرۇۋال، ۋايجان، دات دەپ كوچىگە تۆكۈلۈپ كېتىڭلار، قېرىنداشلار. تۆكۈلۈپ كېتىڭلار. ماشىناڭلارنىڭ ھەممىنىڭ ئەتراپىغا پېچەتنى چاپلاپ، ئاشۇنىڭ ئۇيغۇرنى قۇتۇلدۇرۇۋېلىڭلار، بىزنىڭ ۋەتەننى قۇتۇلدۇرۇۋېلىڭلار دەپ چىقىڭلار، قېرىنداشلار. شۇڭا ھازىر پۈتۈن دۇنيادا ئۇيغۇر ئۈچۈن كۆڭۈل بۆلۈۋاتقان، مەيلى ياۋروپا بولسۇن، مەيلى ئەنگلىيە بولسۇن، مەيلى ئامېرىكا بولسۇن، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر ئۈچۈن كۆڭۈل بۆلۈۋاتقان بارلىق سىياسىيونلارغا رەھمەت. ھەم مۇشۇ نامايىشلارنى تەشكىللەپ، كىچىك بالىلىرىنى سۆرەپ نامايىشقا كېچىنى دېسە كېچە دېمەي، كۈندۈز دېسە كۈندۈزنى دېمەي چىقىۋاتقان ئاخباراتچىلىرىمىزغا، بولۇپمۇ مۇشۇ لاگېرنىڭ شاھىتلىرى ھەر بىر نامايىشلارغا چىقىپ بىر كۈن توختىماي قاتنىشىۋاتىدۇ ھەم سۆزلەۋاتىدۇ، ئۇلارغا ھەممىسىگە رەھمەت. مۇشۇ نامايىش توغرۇلۇق ئالدىنقى سەپكە چىقىپ ئىش قىلىۋاتقان تەشكىلاتلار، سىلەرگىمۇ رەھمەت. ۋەقەمسە.